بلوچستان ءَ آپریشن، ٹپ ءُ ٹوری لاشانی دور دئیگ، بی ایس او آزاد ءِ چیئرمین زاہد بلوچ، ذاکر مجید، زرینہ مری ءَ ہوار بلوچانی آوار جنگ ءُ پدر نہ کنگ ءِ ہلاف ءَ بلوچ نیشنل فرنٹ ءِ نیمگ ءَ تربت پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ ماجد صمد ءِ اے رپورٹ ءَ۔ بی این ایف تربت زونل کمیٹی ءِ نیمگا چہ ادا مرچی تربت پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوگا ایں۔ ما بی این ایف تربت ہنکین ءِ ما راہشوناں جست کناں کہ آ مرچی ادا پریس کلب ءِ دیما چیا اتکگاں، اشانی لوٹ چی آں، جیڑہ چی انت۔ انچو کہ 18 مارچ ءَ 2014 ءَ بی ایس او آزات ءِ چیئرمین ذاکر کرد کہ استے چست کنگ بیتا ءُ بازیں بلوچ انچیں استا گار ءُ بیگواہ کنگ بیتگاں ءُ ڈیرہ بگٹی ءَ 4 گوار 2015 ءَ ہم چست کنگ بیتا۔ ءُ ڈاکٹر مالک صاحب گوشی، ما یک بلوچ نمائندہ آں، ما بلوچ سیاستی آں، ما بلوچ لیڈری آں، ما بلوچ قوم واسطہ اسمبلی تہا شتگاں، بلے ہئی بلوچیت کجا ایں؟ ہئی بلوچیت ما ادا ہچ وڑا گندگا نہ ایں۔ آ یک بلوچے زاگیں، آ یک بلوچ ماتے ہم شیر متکگاں، آ ہمے سرزمین وارث ایں، بلے ادا مات ءُ گوارانی عزت پامال کنگ بیگا انت۔ ادا مہلوک کہ استیں لوگاں چہ بے لوگ کنگ بیگا انت، سڑکانی سرا آیگا چہ مجبور انت۔ ظاہرہ ءِ مین مقصد ہمیش انت کہ بلوچستان ءِ تہا نگیگیں حالات اور بلوچ پرزندانی چست کنگ، آمانی ٹپ ءُ ٹوری لاشانی دور دیگ۔ انچوش کہ زاہد بلوچ، بی ایس او آزاد ءِ چیئرمین زاہد بلوچ 18 مارچ ءَ چست کنگ بوت، آئی ءَ را سالے پورا انت، بلے تنیگری تک آئی ءِ ہچ حال ءُ احوال نی۔ پاکستان ءِ ادارہ ءِ تہاریں کوٹیانی توکا تنیگری تک بندیں۔ زاہد بلوچ یک اسٹوڈنٹے بوتگ، یک اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ کماش بوتگ، آئی ءِ قصور صرف ہمے بوتگ کہ آ یک بلوچے بوتگ۔ مئے زہرشانی ءِ مول ءُ مراد you N او ءُ ایدگہ انسان دوستیں گل کہ آ پہ انسانانی ہاترا ءُ انسانیت ءِ زندگ کنگ ءِ ہاترا کارا انت ءُ باید ہمیش انت کہ پاکستان ءُ بلوچستان ءِ بابت ءَ ہم سرپد بہ بنت۔ ءُ ما اے گپا میڈیا ءِ توکا یلہ دیگ لوٹاں۔ بلوچستان ءِ وزیر اعلیٰ ڈاکٹر مالک، ڈاکٹر مالک وترا بلائیں قوم پرستی کن۔ اچھا، ہمے وت گندگا کہ بلوچستان ءِ توکا ہمک روچ لاش دور دیگ، کماش ءُ ورنا دستگیر بوگا ہم پاکستان ءِ زندہ بندی کن۔ دکی روچا ڈیرہ بگٹی ءَ چار گوار چست کنگ بوتا ءُ بانک زرینہ گوں دستگیر کتا بندی گا انگت گار ءُ بیگواہ ایں۔ ءُ کہ قوم پرستی ہمیشی ڈاکٹر مالکی۔ بی این ایف ءِ راہشون ہمے گپا گوشگا کہ بلوچستان ءِ ہمک دمگا ظلم ءُ زوراکی بوگا انت، بلوچ آوار جنگ بوگا انت۔ باید ہمیش انت کہ میان استمانی گل کہ استاں زوت اے حوالہ نوٹس بزورنت۔ عکس کش ایاز اسلم ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، کیچ۔